Voilà, la fois dernière, donc le Marifat, donc on a fait un exercice numéro un sur les séries numériques. Donc on a fait sur les séries numériques. Donc on fait quelqu'un, donc un exercice d'un coup, donc là. Donc on a fait 4 séries numériques, 4 séries. Les 4 séries numériques, le but c'est pour bien manipuler, mais c'est manipuler, donc c'est pour bien manipuler l'équivalence, donc la notion d'équivalence. Parce que qu'il y a des exercices qu'on peut résoudre avec d'autres méthodes. Par exemple, D'Alembert ou la Cauchy, parce que ce sont des séries à termes positifs, on peut les résoudre avec D'Alembert ou bien Cauchy. Par exemple, la série numéro 3, bon, bah, c'est une étudiante, donc une autre méthode. Cauchy, oui, bien sûr, normal, parce que là, la série pardon, la série donc la série la série donc lorsqu'on fait la racine carrée la racine alienne, tu as 1 sur 1 plus 1, 2, 3, il y a 1 sur 1 plus 1 à la puissance 1. On peut نجمو sur la limite تاعها, donc نلقاو بلي un nombre, et donc on déduit donc la convergence de la série. Donc normal, on peut utiliser d'autres techniques autres que là, c'est pour maîtriser un peu, pour s'entraîner sur l'équivalence, la notion d'équivalence, l'équivalence, parce que là, Ferrari, pour l'essayer à terme positif, c'est l'outil le plus performant. Donc l'équivalence, il fait لدراسة السلاسل, donc السلاسل العددية. Voilà. Donc aujourd'hui, on va voir une autre chose. Donc on va voir les suites de fonctions. Les suites de fonctions. بعد, on va voir les séries de fonctions. Les séries de fonctions, il y a حالة خاصة تاع les suites de fonctions. Est-ce que vous m'entendez? ديما لازم نفكر. Est-ce que تسمعوا؟ Est-ce que تسمعوا؟ Oui. Très bien. L'écran يبان واش يبان لكم في l'écran؟ Les aspirateurs. Ah, très bien. Donc, bon, donc, déjà, donc, on va résoudre. Donc, le hadaf, donc, le but, c'est d'essayer de résoudre donc, l'exercice numéro 2. Donc, on va donner un hadaf. On fait des révisions. On a des révisions. Donc, disons l'exercice. À partir de cet exercice, donc, on essaie de faire des rappels sur le cours, ou des commentaires, ou tout le monde pose des questions. S'il vous plaît, posez des questions. Il faut profiter, parce que les notions, surtout les notions la notion de suite de fonctions, فيهم des précisions, كاين حوايج الطلبة يخلطوهم, donc ils les mélangent. Donc فيهم حوايج دقيقين بزاف, il faut bien les comprendre à partir donc de l'exercice numéro 2. On va donner d'abord un exemple ou deux, et après donc on passe à la. Donc s'il vous plaî, ما عادش نقبل حتى واحد donc خلاص. قلنا 12 وربع يبدا الكور دونك شغل في اللونفي لا ميم شوز كيما رانا في اللونفي. دونك نروحوا دونك اون فا باج بلونش ونبداو دونك اون كومونس. بدينا المره اللي فاتت, دونك انا كومونسي ديجا في الكور اللي فات, دونك دينا ان بتي رابيل دونك على لا نوسيون دونك دو كونفرجونس سامبل. قلنا بون اسكو فو فوايي لا باج solution exo 2. خرجت لكم؟ La page solution exo 2. Oui, خرجت. Oui, monsieur, خرجت. نعم؟ Oui, خرجت, monsieur. Parce que كاين شوية الحاجة هذا ما يدارش مليح. Donc c'est-à-dire يولي ديكالاج. Donc يولي ديكالاج ما بين الصوت والإيماج. Mais مادام خرجت لكم سي بيان. Donc راني مكتوبة. هذه درناها المرة اللي فاتت. Page blanche, donc on commence. Donc on a commencé déjà sur le cours de fait. Donc un petit rappel donc à la notion donc de convergence simple. Bon, est-ce que vous voyez la page solution exo 2? Oui. Je pense qu'il y a la page solution exo 2. Oui, خرجت. Oui, monsieur, خرجت. نعم؟ Oui, خرجت, monsieur. Parce que كيعود لا كونيكسيون ماشي ملاحه, ما بالكم الديفيلمون تاع لي باج هذا ما يدارش مليح. دونك
C'est-à-dire il y a décalage. Donc il y a décalage ما بين الصوت ما بين الصوت والإيماج. Mais مادام خرجت لكم سي بيان. دونك راني يكتب مكتوبة هذه درناها المرة اللي فاتت. Donc solution تاع l'exo numéro 2. Donc on a fait un petit rappel, درنا un petit rappel على la notion de convergence simple. Donc la convergence simple c'est une notion اللي هي بسيطة. Donc on a une suite de fonctions. Donc F1 نرمزوا لها كيما هكذا F1. Donc la suite هذه pour tout un donc elle est définie dans un intervalle I dans R. Donc il y a deux مفاهيم في les suites de fonctions. Il y a la notion de convergence simple. Donc il y a la notion de convergence uniforme. Donc déjà كما قلت لكم المرة اللي فاتت donc عندنا هذه لازم تعرفوها الحاجة الأولى أنه la notion de convergence uniforme elle est plus forte que la convergence simple. C'est-à-dire si une suite converge uniformément sur un intervalle, elle va converger simplement sur cet intervalle. Voilà. Mais ça, pour étudier la convergence uniforme, باش نوصلوا la convergence uniforme, لازم تفوت على la convergence simple. هذه لازمة. Parce que, voilà, pour la simple raison. Parce que la convergence uniforme تتطلب أنك تعرف en général, ما ندخلوش ياسر في la théorie, أنك تعرف la fonction limite. باش تدرس la convergence uniforme, il faut connaître la fonction limite. Donc باش تعرف la fonction limite, لازم تفوت على la convergence simple. Il faut passer par la convergence simple. bon هذه الحاجه الاولى. برضو كنتكلموا على la convergence simple. donc هنا في المرحله هذه رابيل درتو المره اللي فاتت. donc c'est simple. Une suite converge simplement. donc une suite de fonctions F1 de l'intervalle I dans R. donc la suite F1 bon نعاودوا نكتبوها معليش سي با نعاودوا نفاصيلها هنا. je vais la rappeler. donc انا المفهوم هذا Donc on dit que la suite F1 écrit comme ça donc on a la suite F1 converge simplement sur l'intervalle I المفاهيم في زوز تاع لا كونفرجونس سامبل ولا يونيفورم لازم توضح في كل مره تقول وين لا كونفرجونس سامبل وين موجوده. باسكو فوزالي فوار باللي تقدر تكون كاينه كونفرجونس سامبل في ان انترفال كي توسع الانترفال تولي ماشي ممكنه. سورتو لا كونفرجونس يونيفورم تقدر تكون مش ممكنه في ان انترفال كبير كيما تصغر الانترفال تولي ممكنه. دونك هنا الفو ديما نوضحوا كي نقولوا كونفرجونس سامبل ou bien كونفرجونس يونيفورم الفو ديما نوضحوا دونك كان انترفال donc on travaille. donc هنا في المرحله هذه donc لا سامبل المفهوم سامبل خلاص. donc في لا كونفرجونس سامبل من الاول هذوك جوج حوايج شدوهم مليح. donc il faut bien les retenir. donc هنا on fixe x هنا x هنا باش تدرس لا كونفرجونس سامبل x فيكسي وتدرس donc la suite on étudie donc هنا converge simplement c'est pour x fixé. donc هنا la suite تولي f1 de x هذه تولي une suite numérique et convergente هنا bon عندنا la convergence sur l'intervalle I هنا pour tout x بالنسبة لكل x ينتمي إلى qui appartient à I. هذا المفهوم donc تاع la convergence simple. وغرافيكمون أنا صورتها لكم المرة اللي فاتت والله في ان غراف المرة اللي فاتت. donc هذا هنا par exemple هنا من ناحية الجرافيك. donc الجرافيك lorsque vous avez شوفوا مليح عندكم une suite de fonctions هذه درناها هنا on fixe x هنا في المرحلة هذه donc لا سامبل المفهوم سامبل خلاص. donc في لا كونفرجونس سامبل من الأول هذوك جوج حوايج شدوهم مليح. donc il faut bien les retenir. donc هنا on fixe x هنا x هنا باش تدرس لا كونفرجونس سامبل x فيكسي وتدرس donc la suite on étudie donc هنا converge simplement c'est pour x fixé. donc هنا la suite تولي f1 de x هذه تولي une suite numérique et convergente هنا et convergente هنا bon عندنا la convergence simple.
وجرافيكمون اللي صورتها لكم المره اللي فاتت دونك فيها جراف المره اللي فاتت دونك هذا هنا باغ اكزومبل هنا من ناحيه الجرافيك دونك الجرافيك لوسكو فوزافي شوفوا مليح عندكم اون سويت دو فونكسيون هذه درناها المره اللي فاتت ونزيد نعاودها اليوم دونك فوزافي اون سويت دو فونكسيون باغ اكزومبل هذه متصوره هنا اف 1 اللي قدامكم باينه اف 2 لا فونكسيون الثانيه اف 2 اف 3 باغ اكزومبل اف 4 اف 5 اسكو فو مونطوندي اسكو تسمعوا Oui, Oui, monsieur. oui, monsieur. Bon, l'image باينه l'écran باين Oui, Oui, كل شيء. Ah, très bien. oui. La convergence simple, c'est quoi la convergence simple? Supposons هذا الجراف هنا هذوما يفونكسيون تشوفوا فيهم مصورين بالاحمر F1 فونكسيون الجراف تاعها F2 فونكسيون F3 اكسترا هنا la convergence simple نفيكسي اكس جو فيكس اكس باغ اكزومبل ها نفيكسي اكس هنا فيكسي اكس هنا la fonction la suite de fonctions converge simplement في البوان اكس converge في البوان اكس هنا اذا كان دونك تهز هنا اف ان دو اكس وين راح تكون اف ان دو اكس راح تكون في هاي الاف ان فونكسيون تكون هنا سي لو بوان هذا اف دو اكس سي كوا برضو نمشي نصورها مليح هنا دونك هذا اسمعوا لي نعاودو نصورها مليح هذا دونك vous avez c'est-à-dire انا نطراسي اكس هنا نطراسي اون دروات جو في تراسي هاني نطراسها على دروات فوالا نطراسي اون دروات une droite parallèle. La droite, c'est la droite, x égale. Allez, tracer la droite, voilà. Voilà. La droite, très bien. وهنا نشوف l'intersection تاع la droite l'intersection تاع la droite مع les graphes كلها مع f1 l'intersection à droite مع f1 تبدل لي البوان هذا. هذا البوان هذا. l'intersection تاع la droite مع f2 elle va me donner ce point là. مع f3 عاد تمد لي البوان هذا. مع اف 4 مد لي لو بوان اكسيتيرا حتى لا سويت كامله دونك نقول باللي هذا اكس تاعي هذا اكس هنا هذا اكس جو دي كو لا سويت اف 1 كونفيرج في البوان اكس اذا كان لا سويت اللي تشوفوا فيها مكتوبه هنا صوره في لادروات هذه هنا دونك تكونفيرجي فير ان بوان تكونفيرجي فير ان بوان سي ان نو كونفيرجو با سي لا سويت هذه اللي موجوده في لادروات الزرقاء هذه نو كونفيرجو با Donc, ça veut dire que la suite de fonctions ne converge pas sur le point X. Et ainsi de suite. Tous les points X de la droite réelle, la suite F1 de X peut une convergence. L'ensemble de la suite F1 de X est convergente, ou ce qu'on appelle le domaine de convergence simple, de la suite F1. يقدر يكون vide, يقدر يكون l'ensemble vide, يقدر يكون R كامل. Il peut être aussi, donc يقدر يكون un intervalle, etc. Bon. هذا المفهوم donc c'est la notion تاع نحبوا نكتبوها هذه لو كان نكتب هنا donc x fixé x apporté f de x convergente on dit que f converge simplement sur i. Bon هنا دوكا نعاودوا شوف نكتبوها بالمات ندورها بالابسيلون ولا bon شوفوا مليح باسكو بعد نشوفوا الفرق ما بين لا كونفيرجونس سامبل لا كونفيرجونس ميتافور دونك كيفاش نكتبوها كومون نيكري هذه هنا نكتبوها بالمات نكتبوها مليح ماتيماتيك كيفاش نكتبوها هذه اكس فيكسي بور اكس ابارتونون اي كيلكو سوا اكس هنا نكتبوها مليح دونك اون فوا ليكري نكتبوها فوالا هنا بور توت اكس ابارتونون اي لا سويت اف ان دو اكس كونفيرجونس دونك كي نكتبوها بالماتريك سافو دير كيفاش تكتب نكتبوها ماتيماتيكمون كيما يلزم كومون نيكري دخلوا تتكلموا يفو بارلي لازم يكون ديبا اللي يكون هذوما لازم يكون ديبا سينو انا قلت لكم اذا كان انا برك نتكلم نخليكم نعطيكم لي فيديو نتاعي وتفرجوا في لي فيديو دونك ما عندها حتى فايده. La valeur absolue de f de x ايش معنى سويت كونفرجنت quel que soit x appartient à i il existe un x. Voilà, très bien. نكتبوا هنا quel que soit x ونقولوا هنا باللي كونفرجونت هنا دار مثلا دار une valeur f de x. ماشي comme ça. Voilà, ça va valeur f de x. Quel que soit x appartenant à i, voilà. Quel que soit existe un unique X. Existe. Quel que soit epsilon. Quel que soit epsilon. Quel que soit x, epsilon. Il existe. Il existe donc un rang qui dépend. شوف الآن هذا يديبوندي من x ويديبوندي من
الابسيلون. الوغ الفرق ما بين شو هنا ديجا الفرق ما بين لا كونفرجون سامبل لا كونفرجون يونيفورم. لو رون هذا يديبوندي من اكس ويديبوندي من الابسيلون. بعد في لا كونفرجون سامبل يونيفورم يديبوندي غير من الابسيلون، ما يديبونديش من اكس. بور توت اكس تلقى الرون هذا. دونك هنا بالنسبه لكل اكس عندك ان رون، بور كل اكس عنده ان رون كي ديفيرون دو لوتر. هنا هو سامبل. ما تخلقوش روحكم الديفينيسيون نحطوها برك ما ترجعوا لها. دونك احنا اللي يهمنا سي لا براتيك، اللي يهمنا في الخدمه هذه كلها سي لا براتيك. دونك هنا نكتبوها برك ان ديفينيسيون ماتيماتيكمون quel que soit x et quel que soit epsilon, il existe un rang n tel que, quel que soit n, donc à la suite, quel que soit n, si n est plus grand que n de x epsilon, oui, j'ai un n, qu'est-ce qu'on a? On a valeur absolue d'un fn de x moins f de x est inférieur à epsilon. Elle est mathématiquement, donc elle a الناحيه نتاع تحب ديمونطري بار ديفينيسيون اون جيرال ما نديروهاش on la fait pas, on démontre pas par définition, c'est dur, mais حنا on va utiliser d'autres techniques. هذه c'est la convergence simple, هذه c'est la définition de la convergence simple. Bon, on va donner شوف نمدوا deux exemples بدنا نديروا l'exercice تاعنا, deux exemples simples باش تفهموا مليح. donc pour comprendre bien la convergence simple بسيطه. donc عندنا الاول l'exemple الاول عطوه لكم اللي فات. Donc là, regardez bien, donc je vais prendre moi deux exemples, la définition de la convergence simple. Bon, on va donner, je vais deux exemples, de l'exercice là, deux exemples simples, mais je te fais bien, donc pour comprendre bien la convergence simple, c'est ça. Donc l'exemple là, tout comme on l'a fait. Donc là, regardez bien, donc je vais prendre moi deux exemples, On va prendre donc l'exemple loué, un exemple très simple, donc façon. Donc exemple 1. Donc je vais considérer la suite de fonction fn de x, fn de x, حاجة واحدة بسيطة خلاص, est égal à, donc là, x à la puissance n, x à la puissance n. Donc on va poser quelques questions, donc là, elle est passée par là, donc c'est très simple. Donc un ensemble, là, la suite de fonctions, vous voyez bien, lorsque là, les suites, on a f0, regardez bien, là, c'est simple, f0 est égal à quoi? La fonction de f1, f1 de x est égal à quoi? C'est quoi f1 de x? La première, est égal à x. Donc c'est une droite. X. F2 de x. X. Égale x au carré. F3 de x égale x à la puissance 3, etc. Vous voyez bien, donc, c'est-à-dire qu'ils sont là graphiquement, donc regardez bien, donc ils sont là graphiquement, donc je vais effacer ça. Je vais mettre l'exemple à Marifat. Voilà. Donc graphiquement, la suite de fonctions, donc, sont là graphiquement. Donc, la première, il y a la fonction f1, il y a, donc, là, le graphe, on s'en va à peu près, donc, il y a f1 de x égale x, la droite, c'est la première bisectrice. C'est la fonction, c'est la fonction f1. Donc, c'est la fonction, il y a دالة f1. دالة f2, donc, هذوما دول معروفين كلها في R. دالة f2 هي x2, donc c'est la parabole, donc là. F2. F3, donc F3, là, F2 c'est x au carré, donc là, F1 c'est F1 de x égale x. Là, F2 de x égale x au carré. F2, donc F2 هي دالة واحدة أخرى, donc نصورها كلها واحدة أخرى, donc on va la dessiner en bleu. والحاجة كيما هذه. شوف كل ما أن يكبر F3, donc هم يتلاقاو كلها, شوف يتلاقاو كلها في البوان 1, donc parce que كل les fonctions هذوما يتلاقاو كلها في البوان F3, F4, F5, etc. كلهم راح يكونوا دي بارابول, راح يكون هذه F2 ومن هذه F3. Pardon, يعني F3 c'est pas qui va être un impair, pardon, qui va être un impair, donc vous allez avoir un lien, donc
j'ai dit une bêtise là. F2 c'est x2, F3 c'est x à la puissance 3. Donc voilà. Code n paire, donc vous allez avoir une parabole. Code n impair, vous allez avoir une fonction تشبه x3, تشبه x3, etc. F4 donc F4 donc ce sera حاجة كيما هذه نصورها بالأحمر. F4 aussi donc راح تكون حاجة كيما هذا etc. و F5 donc راح تكون تشبه ثاني. Bon, donc à poser comme question. Donc là, je considère donc la suite تاعي donc Fn de x. كلمة على convergence simple. وين تكون convergente هذه la suite Fn de x فيها. Donc عندي هنا je considère la suite x à la puissance n. Pour lequel x à la puissance n هذه هي convergente x et x. جاوبني على السؤال. converge à 0. Ouais, بس وين pour lequel x et نازلك x égale 3 converge à 0. x égale 0 x égale 0 entre 0 et 1. Entre 0 لازم تعرف لا pour x appartenant donc là bon si x égale 0 vous allez avoir une suite qui est constante qui est égale à 0. Si x égale 1 vous allez avoir une suite qui est constante qui est égale à 1 égale à 1 la suite donc là بالنسبة للزيرو 1 هذه la suite x1 elle va converger vers 0. بالنسبة ل x pour x égale 1 donc vous allez avoir donc x1 elle va converger vers 1. Donc là la fonction pour x qui n'appartient pas à l'intervalle 0,1 fermé, donc la suite elle est divergente. Donc elle tend vers plus l'infini, on va vers moins l'infini. D'accord? Si x, là, je ne l'explique pas. Là, on l'a sur là. Donc si x n'appartient pas à l'intervalle 0,1, donc vous avez la suite x1, donc là, et donc elle tombe, ça dépend. Donc là, vers plus ou moins l'infini, ça dépend qu'on a plus grand que 1, donc elle va tendre vers plus l'infini, plus petite, donc ça dépend. Donc là, bien sûr, كاين حاجه اخرى دونك كاين ما بين موان 1 و 0 كاين ايتود واحده اخرى دونك ماهوش بليس انفيني ولا انفيني متاكدين حنا ملي بور اكس هذه متاكدين منها بور اكس ابارتونون الانترفال هذا 0 1 دونك لا سويت هذه اكس 1 دونك elle converge vers donc اي convergent دونك لا سويت هذه اكس 1 متاكدين منها اي convergent هذه متاكدين منها. La fonction f اللي converge là donc c'est la fonction, donc là, la fonction x1, donc la suite fn, elle converge vers la fonction f, la fonction f, تعرف la fonction t. La fonction f, donc on a f de x est égal à 0, si x appartient à l'intervalle, donc 0, 1, ouvert, f de fait le point 1, f de 1, égale 1. Donc la fonction limite, la fonction t. هذا دونك هذا خلاصة سهلة سامبل دونك لا كونفيرجونس سامبل نتكلموا على كونفيرجونس سامبل. بون نجوز ننتقل هذا maintenant ندخلوا في on va rentrer la convergence uniforme elle est plus importante, elle est fondamentale في les suites de fonctions في les séries de fonctions donc c'est une notion qui est fondamentale. Donc là la convergence uniforme. La convergence uniforme. Bon. Donc, منطلق كل شيء. منطلق ça, poème. Donc, عندنا une suite de fonctions fn. لازم تكون عندك الشيء هذا. fn. Donc, هنا tout n. Elle est définie sur un intervalle i. Donc, borné on est éligible يكون r كامل يقدر يكون dans r. Tel que, donc là, tel que fn converge simplement vers une fonction f, dans i. هذه منطلق.
سي سامبل التعريف تاعهم نقولوا بلي سويت اف ان نحطوا ديفينيسيون باش تخدم هذه converge uniformément pardon converge uniformément vers F sur l'intervalle I. C'est important, لازم نحدد الانترفال سي دونك عرفها بالماط ومن بعد نقولوا لا ميثود كومون ديمونطري لا كونفرجن سي بالماط سي كيف كما قلت لك كلكو سوا إبسيلون quel que soit epsilon supérieur à 0, il existe un de epsilon. Voilà, quel que soit epsilon positif, il existe, comme X, il existe, le rang là, il joue pas la qualité de l'epsilon. Et un de epsilon, tel que, reconnaît quel que soit X, quel que soit X, appartenant à I, quel que soit X appartenant à I, donc on a quel que soit N, si N, Super grand. voilà, si N est supérieur à N de epsilon, alors nous avons un valeur absolue, qui est F1 de X, moins F de X est inférieur à epsilon. Moins F de X inférieur à epsilon. epsilon, inférieur à epsilon. ما خليش تكونش. دونك فرق كبير ما بين لا ديفينيسيون هذه ولا ديفينيسيون تاع قبل. على اللي ما يعرفش الماط مليح اللي ما يبين كيف لا سي با لا ميم شوز. الفرق انه الاكس هذا كان قبل الان لو ابسيلون هذا في لا كونفرجنس في لا كونفرجنس يونيفورم دونك اللي بعد واللي ابري ستادير النوع هذا صالح لكل لي اكس تصلح هو تحت تصلح لهم الكل سواء جرافيكمون اللي عندنا اخر دونك سا نوتر دونك هذه شوف هذه كي نحلوها هذه شوف كي نفتحها هذه واش معناها الكلام هذا كي نفتحها هذه سا دير كو شوفوا ليه سا دير كو ابارتير دان سارتان دونك انا بالنسبه الان نزل ابسيلون بون اللي ما فهمناش سي با غراف نقولها لكم مره اللي ما فهمش الشيء اللي عندكم مبروكه سي با غراف هذا يهمنا سي لا براتيك نخدم لي زيكسيس على الاقل مره يفوت تفهم المعنى دونك انا كي نبدا ابسيلون كيفي باغ اكزومبل نبدو فالور ببساطه خلاص نبدا مثلا ابسيلون ايكال 0.01 باغ اكزومبل هنا اكزيست نلقى باغ اكزومبل نلقى ان de 0,01 est égal à, par exemple, est égal à 10 puissance 4. 10 puissance 4, par exemple. 15 exercices qui ont 10 puissance 4. Vous chiffrez les deux données, epsilon ou rang, pour tous les 1, pour quel que soit x appartenant à i, ou quel que soit n, qui est أكبر من 10 puissance 4, qui est n أكبر من 10 puissance 4. شكون اللي أنا أكبر من 10 puissance 4؟ Quels sont les ان أكبر من 10 puissance 4؟ شحال العدد تاعهم؟ نستنى فيكم هذاك. Est-ce que vous m'entendez؟ ما سمعتش الكلام تاعكم. Plus l'infini. لا ما نقولش تسنيفي، نقولنا ان سوبيريور. Plus l'infini عدد غير متعدد. الانفيني هي عدد غير متعدد. هي اكبر من 10 شكون؟ قولوا لي نعرفوهم سي. مين يبداو؟ 10 à la puissance 5. لا مش 5 يبداو. لا اكبر من 10 4 ديريكتومون. 10 4 هي 10 à la puissance 5. 10 puissance 4 انا 10,000 نكتبها هاي انا 10,000 2 اكسترا كلهم لان كل شيء عندك النمبر انفيني انا قلنا هنا 10 puissance 4 ان اكزومبل برك يكون كل فونكسيون تكتب لها الابسيلون تاعها تلقى لها لوران اللي الناس شوف لان يكبر ماس في الانفينيتي كلها كلها اللي ما يديريش يعرفوا دركا هما من الان الى حتى حتى ندير ابارتي دو ليني كلها كاش كيفيتي هذا شوف اللي عندنا شوف يعني نكتبها هذه كيفيتي شوف مليح اف ان دو اكس موان اف دو اكس اقل من ابسيلون عفوا اقل من 10 puissance 10 puissance لا 0,01
نحل مسحها شويه هذه واش معناها هذه نحو الضرر السوليد كما تاع السنه الرابعه متوسط واش ولي هذه واش ولي هذه نحو الضرر السوليد واش ولي بين اف دي اكس entre 0,01 و اف دي اكس moins 0,01 pour tous les x qui appartiennent. شوفوا جرافيكمون هذه واش تبدل ليها هذا هو المفهوم تاع الكونفرجنس سكوير ممكن نشوفوها جرافيكمون كيسكو سا دوني شوفوا نكتبوها جرافيكمون فوالا une minute graphiquement donc نحاول تشوفوها vous allez voir ونصورها je vais dessiner le graphique rapidement voilà voilà le graphique oui شويه mais c'est pas grave bon bon نصور أول حاجة نصور جو في ديسيني لا فونكسيون اف دونك عندي هذا الانترفال هذا الانترفال تاعي اي هذا نتكلم عليه نشوفوا هذا الانترفال تاعي كيما جو في ديسيني هذا نصور لا فونكسيون هذه نصور هي سي اف لا فونكسيون ليميت لا فونكسيون ليميت شوف بور تو لي زان من الان يقال نكتبها كذا خير اف نكتبها باش تفهموا مليح اف لي فونكسيون كلها اف ديال ولا اف ديال كل هذوما كلهم لي فونكسيون كلهم دونك راح يكونوا لي زيماج تاعهم اف ان اف ان اكس راح يكونوا اونتر اف بلس 0,0 هنا مش انترفال في الجرافيك مش انترفال بون هذا شوف انا كي نكتب انا اف بلس لا فونكسيون هذه الجراف تاعها اف بلس 0,01 واش هي الجراف تاعها ترانسلاسيون تهز اف ترانسلاتها باللونغور تاع 0,0 الابسيلون هذا والابسيلون هاك تجي الاخرى دونك الاخرى لا شوز اف هذه اف موان هي طبعا هذه سي اف موان والاخرى اف بلس تجي كيما هكا توت لي فونكسيون تاعي شوف توت لي اف راح يكونوا في لابوند هذه يخرجوا معاهم بور توت اكس ابارتونون اي معناها شوف علاه يستعملوا كلمه يونيفورم هذه كلمه يونيفورم من جات سيتادير لا سويت افان تتجه كلما ان تكبر تتجه بكل بارموني لما تجيش باغ اكزومبل نقطه اكس هنا نقطه اكس هذو كلهم يروحوا يتجهوا كلها نحو والاكس هذا لا فونكسيون تاع لك تهبط تحت لا ما كانش لا كونفرجنس لا ستادير لا سويت افان تروح كامله الفونكسيون كلها افان يتجهوا كلها نحو اف ونارموني هذا هو المعنى سونس جرافيك تاعه سونس جرافيك تاعه كونت لا كونفرجنس سامبل دونك ما عندناش لا بروبريتي يخرجوا لي فالور باغ اكزومبل هنا اكس هنا تجي واحده من اف ان دو اكس ابارتي دو تقدر تخرج تحت دونك ما تكونش في لابوند هذه هذا بون انا حاولت ندير مجهود باش نفهمكم شويه في لا كونفرجنس فورم بالديفينيسيون لا ديفينيسيون لو سونس جرافيك لان حنا في ليزيرسيس اون فا با ترافايي كوم سا ليزيرسيس عندنا ما تفيدك هذه في ليزيرسيس بتفهم كومبروندر مي هكا في ليزيرسيس واش نستعملوا بور ديمونطري qu'est-ce qu'on utilise في les exercices donc là comment démontrer comment كيف نبان comment démontrer que السمبل نستعملوا لا كونفرجنس يونيفورم نستعملوا هكذا اف ان نعملوا دو فلاش نعملوا الانترفال اي غير اف هذا معناه بلي اف ان كونفرج يونيفورميمون غير لا فونكسيون اف نستعملوا السمبل هذا بعد لا كونفرجنس سامبل نستعملوا غير هكذا فلاش واحده اف ان هكذا واف نعملوا اي هذه هي لا كونفرجنس سامبل لا كونفرجنس دو فلاش نعملوا الانترفال وين كاين لا كونفرجنس يونيفورم اللي باش نفهموا عليه كيف بون هذا كلام هذا ماشي راح نديمونطري التيورام on a une définition quel que soit epsilon il est existant tel que soit x بصح في لا براتيك comment démontrer qu'une suite converge uniformément
20 F في الانترفال تاعها يقولوا لي كومون في La limite, نعم la limitation n moins f de i. لا ليميت تاعها La sup f n moins f de i. Limite du sup. دونك هذه الفكره الاولى دونك جو كونسيدير اف ان اكس موان اف دو اكس والله كما تحبوا اف دو اكس موان اف دو اكس باسكو راح نديروا نعملوا الفالور ابسولي تاعهم La valeur absolue. الفالور ابسولي ومن بعد نكالكولوا سوب اكس ابارتونون ا اي الانترفال نحطوا فيه لا كونفيرسيون هذه واش راح تبدل لكم واش كنتو كالكولي سو سوب هذا هنا شوف لا كونفيرسيون سامبل واش حطينا فيكس X. اكس وين حطيناه بس في لا كونفيرجون يونيفورم بالعكس سي لو كونترير نحطو كاسكون هنا كوم فيكس ان فيكس ان هنا شوف في لا كونفيرجون يونيفورم تعتبر الان ما تهتمش الان خليه الان نحطو بارامتر الان نحطو بارامتر il faut calculer هنا الاكس هو اللي فاريابل الاكس هو اللي فاريابل تهتم اول حاجه تو كالكول لو سوب نتاع لا فونكسيون سي با لا فونكسيون اف ان بيان سور اذا كان لا فونكسيون دو اكس ليميت ايكال زيرو دونك غيتولي لك اف ان دو اكس مع اكس راح تولي لك اف ان دو اكس دونك تعمل لا ديفيرونس هذه لو سوب بور اكس ابارتونون اي تاع اف ان دو اكس مع في اكس وتكالكولي السوب تاعها تكالكولي السوب تاعها بالك السوب سي مش حاجه بسيطه على بالكم لا طريقه ترونكوما سي لا ميم سوب سي لا ميم سوب تاع نديرو في الترونكوما سي نفس المفهوم هنا حاجه مهمه بزاف هنا heureusement في l'exercice donc نبسطوا الامور مي لو سوب كالكول تاع السوب سي با مش حاجه بسيطه كيف سوبوزون كالكول واش عندنا لي بوسيبيليتي كال سون لي بوسيبيليتي نحسبوا عليهم هنا دونك لو سوب هذا واش يخرج لنا بروميرمون واش يخرج لنا وعندكم نعم ديبون دو كوا n. Voilà, voilà, c'est vrai, il faut donner une fonction de n. Puisqu'on a n, donc vous allez avoir موجب x, إذا كان خرج لك السوب تاعك أنا x راك غلط، راك ما فهمتش أنا السوب x appartenant à i. Dans la différence هذه tu vas avoir حاجة qui dépend de n, qui dépend de n. Donc je dis une suite numérique. C'est pour تخرج لك أنا كالكولي السوب. دير الحساب تاعك اليوم تعرف كيفاش تكالكولي السوب tu vas avoir une suite numérique dépend de n. تقدر تكون par exemple dans la puissance 1 3 sur log de 1 ça dépend كل exemple عنده تخرج دونك انا المشكله كل في الكونفيرجن هو كومون كالكولي سو سوب كيفاش تكالكولي نورمالمون تعمل هنا فيكسي وي لا faut تفهموا مليح هذه faut تفهموها مليح الان تاعك الان فيكسيها الان ثبتوا معناها فيكسي معناها لا في الكالكول تاعك في الحساب في الكالكول تاعك تحط ان بارامتر ثبتوا ما تهتمش به في كالكول لو سوب في الانترفال اي بارابور اكس مفهوم؟ بعد on va avoir une suite réelle بعد هنا اذا كان لا كونفيرجون يونيفورم دونك هذه لازم لا سويت هذه طون ديال زيرو كان عندنا لا كونفيرجون يونيفورم اف ان كونفيرجون نستنتجوا راه اف ان كونفيرج يونيفورمون اف سي سوب واكس ابارتونون اي اف ان دو اكس موان في اكس دونك لو سوب هذا هي باش نحل برك تكتب على الاف دو ان لو سوب هذا لازم دونك كما قلنا راح نوبتيغ اون سويت دونك يفا كونفيرجي vers زيرو jusqu'à ان طون vers منفي فوالا on va avoir une suite numérique إذا كان لا كونفيرجون يونيفورم il faut que ce sub donc converge donc la suite هذه va converger vers زيرو jusqu'à ان طون vers l'infini تعود ما كانش لا كونفيرجون يونيفورم qu'est-ce que vous allez avoir donc ou bien le sub هذا تلقاه plus l'infini donc vous allez avoir plus l'infini ou bien le sub هذا دونك يكون اكتلاب بور توتان باغ اكزومبل تقدر تلقى السوب هذا كما لازم تقول هذاك السوب هذا تلقى بور توتان اللي ستريكتومون سوبيريور على اون كونستانت لو سوب بور توتان
اللي ستريكتومون سوبيريور دونك امبوسيبل نكونفيرجي vers زيرو دونك باسكو الكريدي تاعي اذا كان عندكم باغ اكزومبل اون سويت مثلا عندي اون سويت ان تل كو كان كو سوا ان هذه نستعملها ياسر في vous avez eu un est strictement supérieur à 1 par exemple la limite تاعها واش فيريفي اذا كانت تكزيست ليميت تاعها كيس كان فيريفي كيس كان فيريفي لا ليميت نستنى فيكم هذه مشويت j'attends la réponse divergence. لا ما كاينش سوبوزون عندي اون سويت يو ان بالنسبه لنا الان ما يهمناش دونك نرجعو لا كونفرجونس ليفر اون ريفيان دونك لا ريغل القاعده هاي لا قاعده هذا واش نديمونطو كون نديمونطو بون اون جينيرال شوف مليح دونك لازم تفهموا السوب سي كوا لو سوب لازم نفهموا فيها واش هو لو سوب هذه تسموها باغ اكزومبل انا عندي اش ان نحطو اش ان هنا نحطو اش ان ماشي اكس هذه نعوضوها بلا لي مش يسمى الاول بيان سور قلت لكم في الاول كيما حنا قطعنا بلا زيرو واش نعوضوه نعم كيما قطعنا كيكون كنا كنبغيو زيرو كيكون اي نو بي تخش زيرو هنا تفتح زيرو لا ما تقولش كيما لا فونكسيون تاعك معرفه اف ان دو اكس موان اف دو اكس دونك عندها اللي ديفيني راح تقول لي فونكسيون نسموها هي اش ان دو اكس اش ان دو اكس ايكال ا ايكال اف ان دو اكس موان اف دو اكس دونك elle est égale à par exemple عندها une valeur si x est différent de par exemple de 1 elle est égale à une valeur si x égale 1 d'accord bien sûr إذا كان عندها plusieurs في كل موضوع تاع انترفال اللي ديفيني باغ داكور بون دوكا شوف مليح هنا السوب المفهوم تاع السوب هذا هذه لا فونكسيون كيما قلنا دوك نسموها باش ما نخلوهاش دونك تولي لنا هنا اون اوبتيان سوبوزون نسموها يلقى هذه اف ان دو اكس موان اف دو اكس نعطيها اسم باش تحبوا نسموها نديروها في اكس نسموها اش ان اش ان دو اكس نسموها اش ان دو اكس دونك هنا البروبليم سي كو المشكل انك تضرب السوب هنا بون supposons est positif كان السوب تاع valeur absolue تاع فونكسيون اش ان دو اكس هنا فونكسيون ريال هنا ان ثابت هنا تحطوه انا قلت لكم ما تهتموش بالان تحطوه شكون بارامتر شكون فونكسيون فيها بارامتر دونك هنا ليتود تاع السوب شوف انا عندك شوف مليح نعطيكم بعض لي ديتاي اكس ابارتونون ا اي باش تشوفوا مليح هنا كذا الاي تاعك شوف هنا كذا الاي سي ان انترفال فيرمي ا بي هنا السوب هذا يولي ماكسيموم يولي الماكسيموم هنا السوب هذا اكس بارتونون اش ان دو اكس يولي ايغال ا ماكس ماكسيموم باش تفهموا حاجه باللي بسرعه نديرها لكم بسرعه شوف مليح في ان اكزومبل تري سامبل نزل الانترفال باغ سوبوزون نزل الانترفال هنا 0 1 هذا الانترفال 0 1 نزل اكزومبل سامبل خلاص سوبوزون بلي لا فونكسيون تاعي هي لا دروات هذه كاين لو سوب تاع لا فونكسيون في الانترفال هذه صورتها هنا في الانترفال 0 سي كوا هنا نعم c'est un le maximum c'est en même temps le maximum ça le plan l'intervalle je prends l'intervalle هنا 0 1 0 1 le maximum sur هو 1 c'est pas le maximum ce qui n'est pas atteint n'est pas atteint en général شوف مليح en général في البروبليم تاع لا كونفرجونس في الكالكول تاع السوب هذا يرجع مشكل تاع كالكول تاع الماكسيموم وتولي القضيه بسيطه دونك الكالكول ماكسيموم تاع اون فونكسيون ça devient facile كيف نكالكول الماكسيموم تاع فونكسيون comment je fais donc là on va diviser
الكالكول تاع السوق هذا يرجع مشكل تاع الكالكول تاع الماكسيموم وتولي بسيطه. دونك الكالكول ماكسيموم تاع اون فونكسيون سا ديفيان فاسيل. كيف نكالكول ماكسيموم تاع فونكسيون؟ كومون جو في؟ On annule la dérivée. Donc, si la dérivée, par exemple, في البوان هذاك elle change de signe, نعطيكم دوك ندير مع فاش اخرين دونك pour démontrer que le point هذاك c'est un maximum. Donc, c'est un maximum ولا ماهوش ماكسيموم. دونك كاين باسكو لا ديريفي وحدها ما تكفيش. لا ديريفي ça suffit pas. Donc, il faut que نعم dérivé égale à 0. ça suffit pas. ما تكفيش. Donc, la dérivée seule, ou par exemple, la dérivée seconde. La dérivée seconde في البوان هذاك تكون على العكس تكون نيجاتيف. الماكسيموم لوكال. نعم. الماكسيموم لوكال لازم يكون ديريفي إيكال زيرو. ان ميم طون. ارفع صوتك ما سمعوكش. ارفع صوتك شويه. الماكسيموم لوكال كيما كنديرو في D'accord, il y a un maximum local. Il y a aussi le maximum local. Le premier dérivé s'annule, le deuxième dérivé ne s'annule pas. Ça ne va pas aussi ici à Sénégal. C'est positif, je pense. L'axe négatif. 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 Ah, tu dis que la solution. Donc, il y a un maximum local et après, donc, chauffe l'intervalle CAC. Donc, si il y a une croissance, il y a une croissance ou une décroissance, c'est un maximum global. Il y a un maximum global. Donc, on peut le voir. Donc, c'est un لما تكون عندنا قضيه كما هذا تسهل لنا الامور تسهل. كالكول الماكسيموم في الريسيرش. deuxième dérivé positif. نعم. متى كان deuxième dérivé positif ماشي نيجاتيف. مينيموم يولي مينيموم. لا ديريفي سكوند البوان هذاك كي لقيتها نيجاتيف بوزيتيف البوان هذاك سيستم مينيموم لوكال ماشي ماكسيموم لوكال. مفهوم؟ ماكسيموم كيف نعم كيف؟ عندنا لا فالور ابسولي سما يكون مينيموم ولا ماكسيموم كيف تنحى هذا فالور ابسولي تولى فهمتني بعد تولى لا فالور ابسولي تنحى باش تدرس لا فونكسيون تاعك فوق تنحي لا فالور ابسولي تدرس لا فونكسيون تاعك ما تخليهاش لا فالور ابسولي فونكسيون تدرس هكذاك لا فالور ابسولي دونك لازم تنحي لا فالور ابسولي تدرس لا فونكسيون تاعك لا فالور ابسولي اف ان دو اكس تيغال ا لا سي بوزيتيف تيغال لا سي نيجاتيف دونك هنا تنحي على حسب السيني تاع لا فونكسيون تاعك تولى لا فالور ابسولي دونك ما يهمناش بون شحال الساعه شحال ضربه واحده درك راهي واحده وكذا Bon, juste نعطيكم l'exemple on utilise la conversion uniforme في l'exemple اللي تاع قبيلات كنتاع دونك نهزو l'exemple هذا باغ اكزومبل on reprend شوفوا مليح on prend la suite هذه F1 l'exemple بسرعه شوفوا la prochaine fois نديرو l'exercice خليكم في الدار essayez de le faire bon كاين دي ستودنت داروها عطاو لا سوليسيون وخدموا صحيح l'exercice numéro 2 اللي فيها la conversion uniforme la conversion simple essayez de le faire فيها الخدمه شويه مي c'est un très bon exercice essayez de le faire باش comme ça كي نكوريجوه دونك بون عندنا لا سويت F1 اللي عطيتها المره اللي فاتت هذه avec هنا F1 de x est égal à donc là المره اللي فاتت عطيتكم 1 sur n هو x 1 sur n x bon vous voyez bien que هنا bon نصوروا نديروا graphiquement regardez bien graphiquement qu'est-ce qui se passe شوف مليح Voilà, graphiquement. Donc la suite F1. Donc, on a la suite F1, c'est la droite. F1. C'est pardon. On va dessiner F1, d'accord, voilà. Ça c'est F1, c'est F1, voilà. Bon, بعد F2, F1 est égal à quoi? Est égal à x. F1 de x est égal à x. F2 de x, donc est égal à 1 demi. Donc F2 de x, F2 de x est égal à 1 demi de x. Donc راح تكون نصورها بالأخرى.
Donc, je vais dessiner 3 ou 4. Donc, هنا. هذه c'est F2. F3. F3 c'est un tiers. Donc هنا نصورها هنا. F3 تكون هابطة أكثر. Donc هنا. Donc هنا. F3. Voilà. Bon, ça suffit. Vous avez ici donc. Nous avons donc un F1. Nous avons F1. Nous avons ici F2. Nous avons ici F3. Bon. شوفوا مليح هنا كنتكلموا على convergence uniforme. Lorsqu'on parle de la convergence uniforme. نتكلموا على نزو I par exemple. نزو I est égal. Est-ce que vous m'entendez? Ah d'accord. Oui. I égale 0 plus l'infini. I égale 0 plus l'infini. Donc est-ce qu'on a la convergence uniforme في l'intervalle 0 plus l'infini? C'est-à-dire نعمل هنا شوفوا مليح هنا لا فونكسيون هذه f n de x. La convergence simple est égale à 1 sur n x, pardon. 1 sur n x. Donc c'est clair, pour x, elle converge vers, et pour x appartenant à R, elle converge vers 0. C'est clair. تثبت x هنا في R, donc ça veut dire que la fonction تاعنا f1, on va converger simplement vers la fonction سماها هنا par exemple. Bon, سماها f0. f0 avec f0 هنا f0 de x est égal à 0, quel que soit x appartenant à R. عندنا convergence simple vers la fonction nulle. La fonction elle est l'axe des x, elle est la limite. C'est clair, باينة. شوفوا كيفاش n'importe quel x. شوفوا n'importe quel x. شوفوا هنا هاي تبدا f1 de x هنا f2 de x تولي هنا f3 de x. شوفوا باللي on obtient suite qui va converger vers 0. partout عندنا تماما هنا par exemple هنا f1 هنا f2 هنا f3 هنا كل ما n تكبر vous allez une suite vous allez obtenir une suite qui va converger vers le point هذا. هذه la convergence simple. Est-ce que عندنا la convergence uniforme غير l'intervalle 0 plus l'infini. Là, il faut étudier. Il faut étudier la convergence uniforme. Il faut étudier sup. On va voir. Sup. Valeur absolue. Fn de x. Donc moins 0. Donc c'est pas la peine de mettre moins 0. Donc moins 0. Pour x appartenant à 0 plus l'infini. Donc est égal à sup. Valeur absolue. Fn de x. X appartenant à 0 plus l'infini. Donc, puisque la fonction terne est positive, fn de x est égal à 1 sur n x. Donc, vous voyez bien que si x appartient à 0 plus l'infini est positif. Donc, sup est égal à sup, la fonction 1 sur n x. Je vais compter sup pour x appartenant à 0 plus l'infini. Je vais compter. dépend de x, mais je me souviens لا x. هاي الغلطة الكبيرة اللي طحت فيها الوقت. أنا قلت لكم اكس هنا اكس راه في 0 بلس l'infini في 0 بلس l'infini ماشي ديبون دو اكس ديبون دو ان ماشي ديبون دو اكس. Le sup تاع une fonction ne dépend pas de x, c'est un nombre. Mais qu'est-ce que tu fais là, monsieur? واش رايك؟ ما كاينش السوق لا. فوالا هي انا شوف مليح باش نتكلموا على السوق. شوف فونكسيون اف شوف وقتها يكون عندها سوق تاع فيني باش نقولوا السوق. هنا اف دونك سوق دو اف existe c'est l'infini si c'est quoi أقول c'est quoi si انا بان لي كيتشتقات 5 انت ما داك هو عاود نتكلم بالوجود
كي تشتق هذاك ما كاينش خلاص اشتقاق، ما كاينش اشتقاق خلاص. ما نتكلموش الفصول انترفال في بلس لانفيني. لا بالعقل. انا نرجعوا عندكم مجموعه محتويات فيه باسكو انا لي فالور هذوما 1 sur n x sont des ensembles de nombres réels contenus في R. نقولوا وقت عنده سوب l'ensemble وقت quand est-ce qu'il a un sup. L'action de la banque X différent de... un sous-ensemble في R. Quand est-ce عنده سوب مضمون اللي عنده سوب. سوب واش هي الديفينيسيون تاعو واش هي par définition c'est quoi le sup. C'est quoi le majorant? C'est le plus petit des majorants. C'est le plus petit des majorants. Donc أنا باش تكون مجموعة في R عندها سوب لازم تكون نيسيسيرمون تكون ماجوري. يكون ماجوري معناها بيرمي لا فونكسيون تاعك لازم تكون ماجوري على الأقل. مفهوم؟ لازم تكون لا فونكسيون تاعك ماجوري. أنا سي A هنا ماهوش ماجوري، لي با ماجوري. اش معناها الفونكسيون لي با انصومبل لي با ماجوري؟ معناها بلي كيل كو سوا النمبر اللي فازو تلقى عنصر في المجموعة اللي أكبر منه. هذا واش انصومبل لي با ماجوري. Un ensemble majoré, s'il existe M, tel que quel que soit X appartenant, X inférieur à M. العناصر كلها المجموعة أقل من عدد ثابت هو نسموه M. Si elle n'est pas majorée, par exemple, R n'est pas majoré, l'ensemble des entiers naturels n'est pas majoré. هنا باش نتكلم على السوب تاع ان سور ان اكس ان ثابت نثبتو نجيو كيلكم بصح نثبتوه. شوفوا الجراف ريغاردي بيان نهز فونكسيون كيلكونك وحده من فونكسيون كيلكونك في زيرو بلس لانفيني. اسكو لي ماجوري لا فونكسيون تاعكم هذا؟ اسكو لي ماجوري؟ هنا شوف مليح هنا لا فونكسيون تاعكم شوف مليح هذه لا فونكسيون عاود نكتبها لك 1 sur n نثبتو n il est 6 x tend vers quoi lorsque x tend vers plus l'infini. Plus l'infini. Plus l'infini. plus l'infini. انا قلت n ثابت n نثبتو او ما تعملوش كيما هكذا تخلط لكم الامور تخلط ما بين n والx. لكن حاجه على السوب نثبت ان ما نهتمش بها خلاص يعني لي بوزيتيف في بلاصتو نخليه. دونك هنا il va tendre vers plus l'infini parce que x tend il va tendre vers plus l'infini. donc il va tendre vers plus parce que انا ولي ماري من 1 ولا 2 ولا 3 ولا 4 ولا 5 donc il va tendre vers plus l'infini. donc vous voyez bien qu'il va tendre vers plus l'infini. donc sup est égal à plus l'infini. هنا السوب تاعك هنا السوب هنا pour tout n هنا حقيقة est égal à plus l'infini. Quel que soit un tout n égale 1 ou 2 ou 3 ou 4 ou... impossible de s'étendre vers 0. Voilà, faites-vous étendre vers 0. Comment tu veux qu'il tende vers 0? Ça roule de mal, comment il fait 0 plus l'infini. Je suis dans 0 plus l'infini. المعطيات تبدل كلها الكل بدل l'ensemble. Donc par exemple, au lieu نهز 0 plus l'infini, regardez bien le cas. Supposons le cas, نحوس نيتودي لا convergence uniforme تاع لا سويت هذه. Donc je veux étudier Donc je vais étudier la convergence نذكر Fn نز Fn de x Fn ما نعرفهاش في 0 بلس l'infini. نعرفها par exemple في 0 مثلا في 0 0 A avec A هذا nombre qui est strictement positif. A égale 1 ou 2 ou 3 ou 10 ou 100 المهم un nombre strictement positif. هنا وي هنا دوك نضرب هنا بسهولة باللي Fn converge uniformément vers 0 la fonction 0 هذه هنا في الانسومبل هذا 0 voilà شوفوا مليح باسكو هنا لو سوب ريغاردي لو سوب نتاع قلنا فالور ابسولو نتاع فان لو اكس موان 0 هنا اكس appartenant à 0 a est égal à sub dans la fonction donc elle est positive donc 1 sur n x appartenant à 0 أنا بسيطة أنا بسيطة خلاص شوف لا فونكسيون تاعك مالك فاهمها نرجع للجراف فيكسي باغ اكزومبل أنا نحط الآن تاعي هنا نحطو هنا نحطو ديرو هنا على الانترفال هذا نثبت ان نثبتو
لي فونكسيون F1 كلها هذوما واش تقدر نقول عليهم F1 pour n fixé واش تقدر نقول عليها لي فونكسيون هذوما سون دي فونكسيون divergentes. لا فونكسيون شوف F1 de x n ثابت F1 de x est égal à 1 sur n x 1 sur n parce que الفونكسيون لينيير هذه داله خطيه عندك انا الان تاعها 1 sur n est strictement positif دونك واش تقدر هنا pour n quel que soit n n ثابت m ثبت دونك في الانترفال هذا 0 a la fonction Fn هذه elle est strictement croissante لا strictement croissante parce que le coefficient directeur تاعها هو بوزيتيف معروفه من السنه الرابعه ولا السنه الاولى ثانوي دونك puisqu'elle est croissante دونك هنا الانترفال اللي فيرمي دونك سور هنا سور تاعها سور تاع 1 sur n x x appartenant à 0 a اللي قلت لك هو الماكسيموم هو سي لو ماكسيموم سي لو ماكسيموم 1 sur n x appartenant à 0 1 الماكسيموم il est atteint où puisque les fonctions croissantes وين تلقى تلقى ا وين تلقى A sur في A il y a atteint في البوان la plus grande valeur du point A donc est égal à 1 sur n multiplié par A donc est égal à A divisé par n هذه اللي قلت لكم عليها بلاد سي لا فونكسيون فوالا ديبوندي من ان وهذه سي كلار بلي هنا الفالون عندنا ا سور ان الفالون فير زيرو باسكو ان فير لانفيني دونك هنا البرهان تولي وي نسمع تفضلي وي Donc nous avons F1 converge uniformément vers la fonction de 0 donc sur l'intervalle donc sur tout intervalle 0 a. Monsieur. Oui, Anasma fait poser la question. Monsieur, le cas de F1 de x, il y a moins x sur 1. F1 de x égale moins. Alors, je vais faire avec qu'est-ce qu'on obtient? Moins x sur n. عامل الجراف يقول لك كما شوف الجراف يقول لك الجراف كان يقول العكس يقولوا كانوا هكذا يقولوا الكونترير دونك عندنا نوزافون اوسي دونك هنا Moins x sur n. خليني نصور لك فيها الجراف تاعها عندنا لا كونفرجون سامبل لا كونفرجون L'intervalle 0 plus l'infini. في 0 بلس l'infini. Oui, monsieur, tu les décroissances, donc on a uniformément. Ouais, maximum, il est atteint, on a la place. 0 A. هذا intervalle 0 A. السوب تاعها سي كوا هنا السوب؟ Oui. السوب سي كوا هنا؟ أعطينا لا ريبون. نعم السوب هنا هاو السوب. Il est toujours égal à 0. السوب il est toujours égal à 0. مفهوم؟ هنا quel que soit n sub تاع moins 1 sur n x est égal à 0. Donc vous allez avoir une suite qui est égale, constante qui est égale à 0. Donc il va tendre vers 0 aussi. Il va tendre vers 0. مفهوم؟ نحبسوا دونك سي لي لور الوقت وصل الوقت دونك 1h20 كما قلت لكم دونك اسيي دو فار ليكزرسيس كما قلت لكم اسيي دو فار ليكزرسيس نتاع هذا تكلمنا برك على الديفينيسيون عطينا ان اكزومبل يوضح مليح اسيي دو فار ليكزرسيس دو نتاع السوجي والمره الجايه ان شاء الله دونك اون فا اسيي دونك اذا جوجل نيت جو بونس كو سا مارشي دونك زيدوا اعطوني لي كومونتير قولوا لي اسكو سا مارش دونك تفهموا ولا تتبعوا مليح Et la prochaine fois, donc, on a invité pour faire l'exercice numéro 2. Pour faire l'exercice numéro 2. Bon, ça comme والملتقى ان شاء الله نتلاقاو فرصه اخرى ان شاء الله. بون سو سورا tout pour cette séance. Merci, monsieur Sahaba. Merci. D'accord, très bien. السلام عليكم.